کہیں پچھیا عید دے چندر کولوں، کسے تینوں وی عید کرائی اے؟ چن نے فیر جواب ݙتا، ہک رات ایہو جئی آئی۔ اس عرب شریف دی دھرتی تے محبوب جو انگل اٹھائی اے، اس انگل دے خاص اشارے تے میں ترٹ کے عید منائی۔ غماں والی مستک چھکاوݨ دا ݙیوو۔ اور میں ݙیہدا کھڑاں پوری محفل دے وچ ترائے بندے ہن چپ کیتی ٻیٹھن۔ او سوچیندے ٻیٹھن سبحان اللہ آکھوں یا نہ آکھوں۔ قبلہ رباعی پڑھدا پیا، اللہ کریسی سبحان اللہ اکثر۔ محشر دا میدان ہوݨے۔ میں جیہے گناہگار امتی روندے کھڑے ہوسن، پتہ ہوسی گناہگار ہیں۔ تساں جیہے نیک لوگ دلاسا ݙیسن، آکھسن یار نہ روو۔ آکھسن کریم اللہ جلال دے وچ اساں گناہگار ہیں۔ قبلہ تساں جیہے نیک لوگ آکھسن، غماں والی مستک چھکاوݨ تاں ݙیوو۔ غماں والی مستک چھکاوݨ تاں ݙیوو، ݙوہاں دا چہرہ ݙکھاوݨ تاں ݙیوو۔ خدا بخش ݙیسی گناہگار سارے، کالی کملی والے کوں آوݨ تاں ݙیوو۔ خدا بخش ݙیسی گناہگار سارے، خدا بخش ݙیسی گناہگار سارے، کالی کملی والے کوں آوݨ تاں ݙیوو۔ آ واہ عشق ایوب انصاری دا، کیونکہ ساݙا عقیدہ، ساݙا ایمان، ساݙا یقین، حضور دے یاریں دا ذکر ساݙا دل ٹھردے، حضور دی آل دا ذکر ساݙا ایمان تازہ تھیندے۔ حضور دے یاریں دی شان دے وچ رباعی پیا پڑھدا ہاں۔ واہ عشق ایوب انصاری دا، محبوب دی تانگھ تے ٻیٹھا ہے۔ ہا پیار جو حبش دے وسدے کوں، رکھ قبضہ پانگ تے ٻیٹھا رہے۔ حق باطل دے منواوݨ لا، سر حاضر سانگ تے ٻیٹھا رہے۔ صدیق دے عشق دی کیا بات ہے، لت رکھ تے نانگ تے ٻیٹھا رہے۔ اور بالکل سالک صاحب، بالکل نواں کلام ہے۔ اللہ۔